سلام بینندگان ارجمند. امروز دوشنبه 30 دکبر این برنامه خبری و تحلیلی اخبار آزادی است که با زحمت خبرنگاران رادیوی آزادی در تاجیکستان و پراگ تهیه شده است. در آغاز با موضوعهای نشر شناس شوید. ایبنامائی افراد متهم با سلسله کشتارها در کانیبادام وزنینتر می شود. تفتیشات میگوید قبل از کشتارها آنها دیگر جنایت‌های وزنین هم صادر کردند. برای قبلا صادر کردن جنایت تجاوز به ناموس پرونده جنایتی گشوده شده، تفتیشات ادامه دارد. فقر و قششاقی در پس بیناهای با حشمت و مجسمه های طلایی. زنی ترکمن میگوید از بیپولی مجبور شد تن فروش شود. کشاورزان ناحیه شمس‌الدین شاهین شکایت دارند که امسال نرخ میوه خشک در این محل خیلی پست شده است. با خودم شوخی میکنم که میگن سکیتکا که میگم یکم بایتا چه اول ساری مربی. بازداشت شده ها در رابطه با کشتارهای کانیبادام در قانون شکنی های دیگر سنگین هم گمانبر شدند. در این باره منبع های رادیوی آزادی در نهادهای قدرتی تاجیکستان خبر میدهند. به اطلاع این منبع ها گمانبران قتل های مدهش سال جاری که درباره بازداشت 4 نفرشان روز 21 دکبر دادستانی کل خبر داد، جنایت‌های دیگر را هم اعتراف کردند. تفتیشات گفته است که همه گمانبران با وکیل دفاع تأمین شده، پرونده تحت مهر مخفی تحقیق می شود. فرزان محمدی با تفصیلات بیشتری خبرهای اطرافی پرونده های کانیبادام گزارش می دهد. نهاد تفتیشاتی دادستانی کل تاجیکستان نسبت یک بازداشت شده کشتارهای پیهم در شهر کانیبادام از روی 3 ماده و نسبت 2 نفر دیگرش از روی 1 ماده بر علاوه ماده کشتار پرونده جنایتی ضم کرده است. در این باره یک منبع معتمد از دادستانی ولایت سوخت به رادیو آزادی معلومات داد. منبع افزود در یک وقت نسبت صالح جان خدایبردی برای قبلا صادر نمودن جنایت‌های اوباشی، قلدابی و تجاوز به ناموس پرونده جنایتی آغاز گردیده است. اینچنین نسبت احد جان تختایف و منوچهر عادلوف برای قبلا صادر کردن جنایت تجاوز به ناموس پرونده جنایتی گشوده شده، تفتیشات ادامه دارد. این ایبنامه ها نسبت بازداشت شدگان در حالی است که صالح جان خدایبردیف قبلا با ماده های رسانیدن ضرر میانه به سلامتی و علاقه جنسی و دیگر حرکتی دارای خصوصیت شهوانی با شخصی که هنوز به سن 16 سالگی نرسیده است گناهکار شده و با حکم دادگاه محکوم به زندان شده است. اینچنین احد جان تختایف و منوچهر عادلوف نیز قبلا با جرم علاقه جنسی و دیگر حرکتی دارای خصوصیت شهوانی با شخصی که هنوز به سن 16 سالگی نرسیده است عیبدار دانسته شده طبق حکم دادرس حبس گردیدند. دادستانی کل تاجیکستان روز 21 دکبر خبر داد که در پیوند به کشتارهای پیهم در شهر کانیبادام که اهالی را در حالت ترس و نگرانی قرار داده بود 4 کس دستگیر شده است. از زمان نشر خبر رسمی تا حال جزئیات دیگر عاید موجودیت دلیل‌های شیعی و یا مخصوصاً به کدام کشتارها گمانبر شدن آنها چاپ نشده است. در این اثنا همصحبت من از دادستانی ولایت سوخت گفت در رفت تفتیشات پیشکی معلوم گردید که صالح جان خدایبردیف، احد جان تختایف، منوچهر عادلوف و بختیار روشنوف برای کشتار اعضای عائله های نعمتوف ها، شاکروف ها، مجیدوف ها و دیگران با دلیل های رد نشونده نشانداد دادند. درستی این حرفها را فعلا از زبان خود بازداشت شدگان و وکیلان مدافعشان گرفتن ناممکن است، ولی قبلا برخی از پیوندانشان در صحبت ویدیویی به رادیو آزادی برعکس آن را گفته بودند. رادیو آزادی با مکتوب رسمی به دادستانی کل عاید این موضوع مراجعت کرده است و با دریافت پاسخ آن را نشر خواهیم کرد. به حساب رسانه ها از ماه مارس تا دکبر امسال در شهر کانیبادام دست کم 7 کشتار اعضای عائله ها رخ داده است که در نتیجه بیشتر از 20 نفر کشته شدند. در هر یکی این کشتارها از 2 بیشتر عضو یک عائله کشته شده است. تنها در یک ماه آخر در این منطقه ولایت سوخت دست کم 10 عضو 3 عائله در شرایط مرموز به هلاکت رسیدند. فرزان محمدی، رادیو آزادی، شهر خوجند. بینندگان محترم، همکاران ما در تاجیکستان تحقیق سلسله کشتارها در کانیبادام را همانا ادامه می‌دهند و معلومات بیشتری در این باره را می‌توانید در سامانه رادیوی آزادی ozodi.org و همین صحیفه ozodivideo در شبکه یوتیوب
پیدا کنید. فقر و بیکاری بعضی از زنان را در ترکمنستان به تنفروشی مجبور کرده است تا از این راه فرزندان خود را خورانند و پوشانند. این خلاصه مقاله بخش‌های مرکزی و ترکمنی رادیوی آزادی است. چند از زنان از خشونت و استثمار پلیس و طعنه و ملامت جامعه هم شکایت کردند. تفصیلات را از همکارم کیومر سیاتا میپرسیم که در استودیو با ما است. کیومر سلام. ترکمنستان کشوری سرشار از گاز است و رسانه‌های دولتی از بناهای با حشمت و مجسمه‌های طلایی و زندگی با فراغتی ساکنان گزارش‌ها می‌دهند. این زنان را چی وادار کرده است که به بازار فحشا رو بیارند؟ سلام به شما خیرامان و بیننده های عزیز. همکاران ما البته برای دقیق کردن این مسئله با چند زن از منطقه های گوناگون ترکمنستان صحبت کردند. یکی از آنها با نام مستعار مرل گفته است که برای تامین 2 فرزند خردسالش از ناعلاجی خدمت رسانی شهوانی میکند. این زن 38 ساله و یگانه سرابان خانواده بوده است. وی گفته است که وضع سنگین مالی او را 4 سال پیش به این کار وادار کرد، چون بعضا هفته ها برای فرزندانش خوراک پختن نمیتوانست و امکان خریدن لوازمات مکتبی را هم نداشت. شماره هم تقدیران مرل در ترکمنستان هزارها نفر تخمین زده می شوند و اساساً کم بضاعتی و بیکاری و کمبود شدید خوراک از سبب‌های اساسی بوده است. به گفته چندی از زنان، تنفروشی در ترکمنستان در سالهای اخیر بیشتر شده است، چون نرخ مال و محصولات در این کشور بالا رفته و ولی درآمد اهالی همانا کم بوده است. مرل در صحبت با همکاران ما گفته است پیش از آن که تنفروشی کند به حفظ اجتماعی اهالی برای گرفتن کمک البته مراجعت کرد، ولی هیچ گونه دستگیری نیافت. یک زن دیگر از ولایت مری یا مروی ترکمنستان گفته است آنها با خواهش خود فاحشگی نمی کنند، بلکه از ناامیدی در این وضع هستند. و افسوده است اگر حکومت یعنی جای کار میداد هیچ زن یا هیچ کس فاحشه نمیشد. کیومر، ترکمنستان با مثل دولت‌های دیگری آسیای مرکزی اساساً مسلمان نشین است و گذشته از این یک کشوری بسته که همواره به نقض حقوق آدمان تنقید می شود. قانون‌های این کشور برای تنفروشی اجازه دادند و یا جزا تعیین کردند؟ خیرامان، تنفروشی در ترکمنستان به مثل تاجیکستان و کشورهای دیگری منطقه غیر قانونی است و بنابراین اکثر زنان کوشش می‌کردند که کار خود را از چشم مقامات و نزدیکان خود پنهان دارند. اگر زنان تنفروش را در ترکمنستان بار اول دستگیر کنند، تنها جریمه می‌بندند به آنهایی که دفعه دوم و سوم به دست می‌یافتند تا 2 سال زندان تهدید می‌کند. این کار بر علاوه خطرهای دیگر هم داشته است، چون زنان می‌توانند به بیماری‌های سرایتی مبتلا شوند، قربانی زوراوری و یا که خرید و فروشی آدمان گردند. بعضی از آنان در صحبت با همکاران ما مقامات پلیس را به استثمار و شانتاژ هم متهم کردند. به گفته چندی از آنها از ولایت‌های مرو و لبی آب ترکمنستان پلیس اکثر وقت آنها را دستگیر کرده به پختچینی به صحرا میبرد و به کارهای دیگری در ساحه کشاورزی مجبور میکند. یکی از آنها شکایت کرده است که نمایندگان پلیس و دادستانی گاهی آنها را به جریمه و جزا آزاد میکنند، ولی در عوض هر وقتی که خواستند به پول از خدمت رسانی آنها استفاده میکنند. البته رادیوی آزادی برای گرفتن شهر به مقامات مرو و لبی آب و اشقاباد ترکمنستان مراجعت کرد، ولی متاسفانه پاسخ دریافت نکرد. تشکر. کیومر سیاتا بود با خلاصه های گزارشی خبرنگاران رادیوی آزادی درباره زنان ترکمنی که از قشقی مجبور هستند به بازار فحشا رو بیارند. ای هموطنی عزیزتر از جان، ای یوسف امروزین کنعان، بیرون ز وطن چی حال داری؟ بیا و از روزگارت ما را آشنا کن. بینندگان عزیز، اگر شما دور از تاجیکستانید و از نازکی‌های مهاجرت آگاه هستید و می‌خواهید دیگران نیز بدانند، پس این برنامه برای شماست. روزگار مهاجر، مطابق شوی به محیط نو، قصه‌های انسانی و سبق‌های حیاتی. رئیس جمهوری تاجیکستان در نامه به جو بایدن پرزیدنت آمریکا نسبت به درگذشت جیمی کارتر پرزیدنت 39 ایالات متحده اظهار همدردی کرده است. جیمی کارتر روز 29 دکبر در 100 سالگی درگذشت. امامالî رحمون امروز در نامه‌اش به جو بایدن گفته است از شنیدن این خبر اندوهگین شد. او جیمی کارتر را شخصی نامیده است که در داخل کشور صاحب عزت و احترام خاص بود و در عرصه بین المللی آبرو و اعتباری بلند داشت. جیمی کارتر از سال 1977 تا 1981 رئیس جمهوری آمریکا بود. در دوره رهبری او انقلاب اسلامی در ایران پیروز شده، روحانیان تندرو سفارت آمریکا را در تهران اشغال کردند. عین زمان کارتر به چند سازش مهمی بین المللی دست یافت.
аз ҷумла имзои созишнома байни мисру исроил дар соли 1979 яке аз рухдодҳои муҳими даврони раҳбарии ӯ дониста мешавад. Картер барои талошҳояш дар роҳи сулҳи байналмилалӣ соли 2002 барандаи ҷоизаи сулҳи Нобел гардид. имсол кишоварзони ноҳияи Шамсиддини Шоҳин мегӯянд ки дар кӯҳу дараҳои ноҳия меваҳои худрӯй ҳосили хуб доданд, вале тоҷирон ба меваи хушке ки аз ин дарахтон омода мешавад таваҷҷӯҳ нишон намедиҳанд. фаровонӣ боиси поин омадани нархҳо ва дилсардии тоҷирон шуд. маҳмудҷон раҳматзода гузориш медиҳад. дар болои боми хонаҳои гилин дар деҳаи Шикелдара меваҳои гуногун барои хушк кардан гузошта шудаанд. дар гузашта гили болопӯши хона аз гуногунии меваҳо рангоранг менамуд. бо поён рафтани нархи меваҳои хушк, сокинони маҳаллӣ дигар шавқи чиндан ва хушк кардани онҳоро надоранд. хонум Садафмо Раҳимова мегӯяд ки дилаш ба меваҳо месӯзад. вай наметавонад меваҳоро ночида гузорад, зеро ин корро як нав беэҳтиромӣ ба неъматҳои табиӣ медонад. дилам ба оличо месӯзад. бо рафтам начиндам олтаруча рехтам. ой бачо мегӯяд накоча. як дилам месӯза бо. бачозе ки худованд додагиай. чиндам оли овардам қарехтам бо мегӯм ака бо худам шӯхӣ мекунам ки мегӯян скидкака мегӯм. ягум байтаче ол сори мораби. дар Шикелдара дарахтони худрӯи олича, себ ва гелос зиёданд. ҳосили меваҳои ин минтақа нисбат ба солҳои гузашта фаровон аст. аммо ин фаровонӣ аксар вақт ба замин мерезад, чунки касе онҳоро намечинад. хонум Садафмо Раҳимова ба хотир меорад ки солҳои гузашта вақте нархи меваҳои хушк баланд буд, ҳатто як дона мева дар дарахт ё замин намемонд. не намечамиян мекиран таъдашта намекиран намеча меоянд. ва арзони ба аки як ҳаво кина ова як ҳаво кина мули хинакай накина мерафтам нақобчом. сокинон мегӯянд меваҳои хушкро бештар барои омода кардани нушобаҳо мехаранд. ҳоло 1 кило олича ё себи хушк дар бозор аз 10 сомонӣ шурӯъ мешавад. аммо занони деҳа ки ба чиндан ва хушк кардани меваҳо машғуланд, арзони нархро сабаби асосии дилсардии худ медонанд. برای ما خیلی عذاب میتیم، محنت میکنیم، این دست پای کپیدگی ما بین حال زار ببین کار با روزگار ارزونه میچینیم به عذاب در میخنه که قاق میکنیم چی میکنیم ارزون میگیرن دستو میگیرن 2.5 سو میگیرن شو 6-7 سو بگیرن شو تا لیمونی جوش بزنه همیاره را قاق کنیم. ҳосили меваҳои худрӯи кӯҳистони Шикелдара имсол бештар насиби хирсҳо шудааст. занони деҳа мегӯянд агар нархи меваҳои хушк соли оянда боло равад, онҳо боз ба чидан оғоз мекунанд. намечинем шу хирсо мо усмешем хирсо миям фоидаи хирсо. дар кӯҳҳои ноҳияи Шамсиддини Шоҳин намуди дарахтони худрӯй зиёданд, аммо бархе онҳо чида намешаванд ва бештар хӯроки хирсу дарандаҳо мешаванд. минтақаҳое ки дар он сокинон зиндагӣ мекунанд чида ба бозор мебаронанд. аммо поёнравии нархи меваи хушк меваҳои гуногунро имсол дар кӯҳистон ночида гузошт. маҳмудҷон раҳматзода, озодӣ, ноҳияи Шамсиддини Шоҳин. ва як хабар дар поёни барнома. мақомот дар Озарбойҷон қоидаҳои муҳоҷират барои шаҳрвандони Русияро ки дар ин кишвар ба сар мебаранд шадидтар карданд. шуруъ аз соли 2025 шаҳрвандони Русия ва онҳое ки дар Русия бидуни шаҳрвандӣ зиндагӣ мекунанд дар хоки Озарбойҷон фақат 90 рӯз дар як сол ҳақ доранд ки бевиза ё бидуни сабти ном ба сар баранд. қарори нави ҳукумат дирӯз 29 декабр нашр шуд. аз ин пеш вазорати корҳои хориҷи Озарбойҷон гуфт ки чунин иқдом дар посух ба айни ҳамин қарор дар Русия нисбати шаҳрвандони Озарбойҷон гирифта мешавад. қоидаи нав дар пасманзари ҳодисаи суқути ҳавопаймои озарбойҷонӣ ҷорӣ мешавад ки боиси таниш дар равобити Боку ва Москав шуд. Озарбойҷон гуфт дар ҳодисаи суқути ҳавопаймои ширкати Озарӣ ки рӯзи 25 декабр аз Боку ба Грозный парвоз мекард, аз 67 сарнишин 38 нафар кушта шуд. бино ба иттилои пешакӣ ба ҳангоми ҳамлаи паҳбодҳо ба қаламравии Чеченистон ҳавопаймо мавриди оташборони низоми дифои зидди мушакии Русия қарор гирифт. Президенти Озарбойҷон Илҳом Алиев гуфт Русия барои ин кор бояд узрхоҳӣ кунад, гунаҳгоронро ҷазо диҳад ва ҷубронпулӣ пардозад. Президенти Русия Владимир Путин дар як суҳбати телефонӣ бо Алиев барои ҳодисаи фоҷиабор дар фазои Русия узрхоҳӣ кардааст.
بینندگان ارجمند تشکر که تا این لحظه ها با ما بودید. خبر و گزارش های از این بیشتر را همیشه میتوانید در وبسایت ozodi.org و صحیفه های رادیوی آزادی در فیسبوک و اینستاگرام، ایکس و تلگرام، تیک توک و یوتیوب دسترس کنید. بر رادیوی آزادی فرستادن خبر و ویدیوهای مهم و جالب از حادثه های تاجیکستان را فراموش نکنید. تلفن ها در صحیفه های ما در شبکه های اجتماعی هست. خدا نگهبان شما.